سلام طعنا هذا اللي زخبركم تخطاتلتي مدب مأدزته كل شابز ساعات زي نباخو من بلوت حستخوينو أبهلو خنتات مالتون هاجراوي كللاوي إلون علم لخو زعباتات النحرنا مساخم إهين مهين نولو زعبايو للوم دما خلته مسارتها زعباتات حرينا لنا نمزقار زأكل قداي مككر كوميشن العلنا حسابات كنلاوتينا بخلاي برك دما أب هاجراو روحة أما تجرنا قداي بالربحري قداي العلاونات قداي واتس قداي زيومن كالوتن زعباتاتنا دهاسسنا كاب ساعات 10 تغلتك كاب ساعات 1 مساخم كنصنح مريتنا لدا للومي ابزي حسابات زي تدريغنا حساب كنلاوط ترنياتات خوينا قريبنا زلنا انا برها مسكالكم ما مسارحتي فساها مبراتو بمقال ياو كاب 10 تغلتك كاب ساعات 1 مسانا تصنيحكم بركز بالكم نغرات توسديكم اين مين تولوا لحساباتون ترخو يخملنا تسفا نغبرمو كسام وداتا مسانا كتصنحو نلاوو فساق وعد المزخ وعد حنصنح خامش قرم قمت مأتوز والكوخ لتا مسألة وزعباتات حزنا مستملكتنا كاب ساعة 10 تغلت جميرا كساب ساعة حدا كنت نحكي الفترينا بوانا نت قداي هاقراوي مككركم شان العلنا حسابات كنلاوت كنفترينا وانا وزعباون سلازخونا بفلاين تقراي حزي أموداتا ملاء زهاقرا كايدو أو سقر وصاتاتون تقايدو ناي موداتا بركي بس يحزلو هنا تازلو بتقراي دما أبزور حزيز زازم اللي عدل له توحيد وتقميت له مو بمسرت تاينها مككر كنرخولو زول نغرات حسابات كنلاوت كنفتنينا زيرو من البات كجمر كله يا مخكر مالت من لزابيو حساب الحساب من لواتيو من مخار تصلي دما له الكاي توسدن كمسب سب بممخاري حساو زقانع بممخاري بزعبا صعود ما استلم زساغر أبالات تناون مسلات تناون ريخم تخينكا أبز قداي مخكر تدريهم بركز ولا حسابات له أب سنك ألاتنا كولدنا ولدي زم حلال فوز ساقر بوم كزمر خوني لي مهنا سلازر الله خلهم يوون مخر نتنتي نخر نقرمتي بهالياو قرمتي زي ولسب ندحر زي لسلسة كوجود أون سلازخل تمكرت الله هذا ما صح حسيبك زساغرك حسيبك انا قصال جنريشن وحسيبك مخرن مال تكملوا بهلاي مسلني مخري حوكا بدوكا شوبل قوبل حوكا مخركا خلو نصبح صبق سلاز حسب ناب صبق منقد كتاعت سلاز حسب كاب زبل زبقس حسابي مسلني مخري مس عبيتي مقماط مسنستي اب عبيت مخرتات له تمكرتات له حسابات اللون مالي مسلني مخرج نسمعو ما ينزمو اخلد ما نزبلعو مخري ابو خاسمع بقولها خلمع ياو قلع بنسو قربت برحسو زئله زمكر زعبن ماليو خلي مخر كيسان لباب يسان عبيت عدي يسانو عبيت عد تلتلو مخرلو مخروني سسنين ماليو تبالا مخري كاب سبير كف فقر كاب لبير كاب سب تمكاري متحن توقاري متحن زي توقيرو اي طحنن سب تزي تمخير ما يقانعن فالو لي زخونن مالي مسلني قال مزحتنا نفلطا دما سب يتاكب مخر كركاب انولم ነገር ለው በአሉታ መንገድ ውን ምኽሪ ዝግለጸሉ መስላታት አባላታት ለውና ባይዘወይ ሀፍታትና በጣም ዳዕኳናትዮም በባላ በተውፊት ተወሲድናዮም بركز والهفتاتيم زلمو مخرو انت ابي مكرو يمكرو مخرو علكاين زي يسمع عموداتو مخرو انت ابي مكرو يمكرو يلكا عموداتاتو حسابي مخر قلتو ايو فريتو راح حولون مالي مسلني مخرسني راباخي من مو يسمع اخي تدغاغا حساب معول حساب زلون زي يسمع سو كرخبا كلو ادما زبال عزيز قمطلو خنتاتلو مخرسني رابش ماغله من مو مستقبل نمتاينا زي العلنا يفسا مخرز بالقال توسلت لنا كم محبرسب ناود ربح زلو نصبح زساغر ناي صبح تسفخا منقد خاز حبر مخاننا وماطيبو مككر كوميشن تبايل كطاش كلون مسمنتاي اساسر إلنا هنوصلون كلينا تمالي زنورنا صقمات تمالي زنورنا قيمات حضور قيمات تمالي زنورنا زفلالينا غدايات زيوم علينا بممخار بمزتاينا بزحش ነገር كنس هاجر زغبر مدرخ مستمخانو صباح منيا ኢትዮጵያ ተራር ነው ለሀገር ምናልባት ተማሃኺርና ይሄንልና حساب تقايرنا ابن عري ነገራት عرينا ابز سمعونا حدا خوينا اب مككر كوميشن كنال كلنا حزي بربعتي كورنا استفر على حسابات كل علي اليوم كلهم استلع على حساباتنا كل حدا كراديو مالت ما يكونن
أبزحة زرادو أبزحة زسمامع نجر جن ناوسدك إني من ناتوالخات تحدقو بغلط تحدقو بمسمع تحدقو بدمس وين تدليو التساقور نجر تدليو ناتزات أخذ تجور نجر زيرو خمت عنتو استوهله إنه مخرون أنتي نصبح زي الساقري بزبل كأمتي خليهم من البعض في الساعة هاجرام كركنا العلكلنا من البعض استتعيش له نجر نفلتنا زي شراويو تتعيش له من البعض نقول معركة قل توهيلو استتعيش تكاليو نقول دما بمعركة سات في توهيلو تسفاست قبر ليو نقول دما حقو فيه توهيلو استقامت ليو أبز هاجر زي أبركز ولا بزهنة الله بزهنة أيمانة الله بزهنة بهر الله بزهنة قانق الله بركز ولا نجار سلزلو أفتن استفعل لي نجارات كله سلزخلو نزيهم جن أما أخيلهم معراريو نقولنا حدا كسمة معزخل معقف ويقع أمريلا كم توهيل تسفاز قبروا النجاريمو بوانو دما نصرح منيو هنصت ترير هاجر منجستي مسارات وإمنا خرناعي توهيل كم تزخلي زناي هاجراوي مككر كوميشن وداعته خيدو كالي أب حبراو من الناس در خراء كل وناون أم جبرنا وعد خنا كده ويروح حكلو إلكا تسفاز قبروا لي صن حضور كما طبعا تو العلوم زي مرة أفتن صن وسلتات كل يخلي زيوم نمحكم زيوم نبز حشنا جرا نمغيار حبراو كفرتات ناون فلينا تايمتهم حبراو زخون كفرتاتنا تايم كن عقوم زقبنا نتقصل ولدو جنريشن وتاينا كنورس زقبنا بزبل بزمك كربي الخاك تفليهم كتاليوم تخيل نغراتيهم كل يخلو خالي حقاونا تكالات بوليتيكان من قاسود بتعم وسان نغري زناي هاغراو مككريلنا انا نوصدو طعن تولو زلعنا العلنت حق مرقاص كله تعت حقي معرس لزخونه صلال حقي ازي العلنت حق نولو دما زي غواني فتح كيلي نخلو زدان نغر ام ممصا ناي وعد زخونه غده كلو خليو غونتات بسلام منقد مفتح مخال كل جزء هاجرنا سلامده غونصي وي قيم وي صلقي تلتلو برت افو متحزقا نبرخا مخاد تحد بموغاز مصانا له منقدي ططو كبلله وزبل مسرحون نمراي اب كب طريبيزا بزساتف هينمين بتوللو نسخا قدف اسخازي وسد اسخازي نك الخطرا داخت فتحلو منقدي نممصا كاب زينا عدت ويشخر كريت كوينات نولو كون موصاو نايو على زخونه رول لو ويلكا كفتري خليو مرغع مفتار زهاجر منالبات ببغزي فطرو ناي سلام سنت حدا منقليو تحده كافت حدا بير من تحده فطرو نايو على زخونه بسلاتات ون سلازلو كابزي ون حران موصا كم حدا ممار سغيرو كوسدي قليمو منالبات دحر بزح كيزارب انا نسخاون حسخاي محسبات اليوم انتان كتب مس ترخون مز صواي نولون تاساسيو زمصو بحالاتات وكل خليهم دحر نملصومينا اسمونا محكمنا وعد زونه غدلو ويلكا وصادي كلمو فيش منالبات اوزلو ملكتها صبوالا منالبات امتي وي ممهرون نبركات ناي تغرينيا زنورو سنقالات وي مبالاتات كاواتم زمصاخايم صبوات مبغسيم سوبيتاكب مخرخركب زبل حدا غزاي بالا سنقاللو زينتاي مالتيم مونغو سبات مونغو كلت يكون مونغو حزبتات زلو افلالاي ويم دما زلو زقوان يسمع حساب انتحر حاليو تاكيو انتحر مخيرو جن تم صقمات كفتحهم يخيليو بيكرتا كحلف زخلون بيكرتا نمحلاب خحسا زليو تخوينون كحسا نمهاب كم دما زي مردا اون تحادل قالات بزلعلو مغنيات تيتردون امونغو مكرو حفطر يخيليو جن اندحر حبيركا تزتي خلهم جن مغنياتاتهم فليتكا مفتحهم تمطلهم زتخيل سلازغونه مخكر بوانانت وسانا ايو امونغو سبات خوين كا نبر كلها مالتي سلازي ازي هاغراي مخكر كوميشن ويم دما هاغراي مخكر زتا بحال كلو كم تقدمت لنا مركز اشاره وخينو ابا مونغو مرحتي امونغو بوليتيكنياتات امونغو حزبتات اب تاريخ امونغو تي زفطر زي تاريخ صواي ناولنا يزمصانا افلالات كلي خلي ببكبابيو زي ناي نصلا بفلاي تاريخ كنغر كلو سبتا نصلا تاريخ فليطو زمصا واحد صاب زلو سب اما اخل هاجر كمص خلو ويم دما بهاجر درجه خرا خلو نخلا خازي يسمع معك خون يخليو سو زي اتم نمفتح اتي هاجراي مخكر وساناي نغدلو تسكاب حزون كمتم زرعنايو ابا 10 حدا كللات تسكاب حزي تزته تخايد يو كم دما ابا خلتين محدار كتمات تاع اديس ابا نبدري دوان ون كم تخايد يو
ኣብ ደገ ዝነብሩ ዲያስፖራ ተወለድቲ ኢትዮጵያውያን እውን ብዝተፈላለየ መራኸቢ ማዕኸናት ተጠቂሞም ምስቶም ኣብኡ ዘለዉ ወከልቲ ማሕበረሰብ ዝበሃሉ እውን ካብ ፌደራል ዘለዉ ናይ ሃይማኖት ትካላት ናይ ውድባት ፖለቲካ ዝተፈላለዩ ኣካላት እውን ኣብቲ ሃገራዊ ዘተ እጃም ንክህልዎም ወይም ድማ ናይ ባዕሎም እጃም ናይ ባዕሎም ልሳን ንምስታፍ ወይም ድማ ሓሳቦም ንምክፋል ዝኣክል ተሳትፎ ገይሮም ዘተና ተገበረ ፀኒሑ እዩ ሕዚ ቀሪዩ ዘሎ ኣብ ከባቢ ትግራይ ከባቢ ዘሎ እዩ ላብኡ ንምኻድ እዩ እውን ሕዚ ምድላዋት ወይ ምስነዳኣት ዘሎ ምናልባት እቲ ሃገራዊ ምክክር ዘተ ዘይሻራኡ ይክበሃል ከሎ እቶም ኣብ መንጎ ህዝብታት ሓቢርካ ንምንባር ሓደ ክገብረካ ዝኽእል ሽኻል ምእንታን ንምቕማጥ ኣብ መንጎ ህዝብታት ኣብ መንጎ ከባብታት ኣብ መንጎ ዝተፈላለዩ ናይ ማሕበረሰብ ክፋላት ንምትካል ምእንታን ሕዚ እንተሪእና ታሪክ ኣሎ ታሪክ ከዚ በብከባቢኡ ተሓደ ባዕሉ ኣጉሊሁ ንትኻሊእ ዘናእስ ክኾን ይኽእል እዩ ተሓደ ጓንዩ ንተሓደ ሓፍ ዘብል ዘበርኽ ክኾን ይኽእል እዩ ስለዚ እቲ ታሪክ እዚ ካብ ነፀላ ታሪክ ወፂኻ ወይም ድማ ካብ ነፀለ ፅዋይ ወፂኻ ናብ ሓበራዊ ህገዘእካ ዝኽእል ሓበራዊ ክኾነካ ዝኽእል ንኣብነት ኢልና ንልዕሎም ብዙሕ ግዜ ንዛተየሎም እዚ ንኣይ ዓብዪ ግድብ ህዳሴ ኢትዮጵያ ሓበራዊ ፕሮጀክት እዩ ሶ ካልኦት ኩሎም ኣፈላላያት ሓዲግካ ኣብ ፖለቲካ ኣፈላላያት ሓዲግካ ሃገራዊ ረብሓኻ ብዘቀድም መልክዑ ልኡ ሒዝካ ክትቕፅል ኣብ ኩናት ፀረ ባዕዳዊ መግዛእትታት ንልዕሎም ቅድሚ ሕዚ ዝነበሩ ተመሳሰልቲ ታሪካት ኣለዉ ታሪክ ዓድዋ ኣሎ ቅድሚኦም ዝነበሩ ናይ ፀረ ባዕዳዊ መግዛእት እውን ከምኡ እዮም ታይቲ ዋና ካብዚ ትምህርቲ ክወሰደሉ ዝወለዶ እውን ክሪእሉ ዝኽእል ኣብ ውሽጢ ካብ መንጎ ኣፈላላይ ክህሊ ይኽእል እዩ ናይ ስልጣን ንሕንሕ ክህሊ ይኽእል እዩ ወይም ድማ ዘይምቅድዳው ክህሊ ይኽእል እዩ ብፍላይ ኣብ ስልጣን ዝነበረ ንሕንሕ ኣብቲ ዘመነ መሳፍንቲ ጀሚርካ ትሪኦ ተለኻ ነንባዕልኻ ተዋጊእኻ ስልጣን መንወፀ ነበረሉ ዝመፀሉ ከይዲ ነይሩ ግን ኣብ ጉዳይ ሃገር ኣብ ጉዳይ ላዕላውነት ኣብ ጉዳይ ረብሓ ሃገር ኩሉ ክደራደር ከም ዘይኽእል ብሓደ ከም ዝስለፍ ዝረአናሉ ታሪካዊ ናይ ዓድዋ ዓወት ዓድዋ ሓደ ዓብዪ መርኣያ ተጊሩ እዩ ዝውሰድ ስለዚ ኣብ ታሪክ ዝነበሩና ኣፈላላያት ወይ ኣብ ታሪክ ዝነበረና ርድኢት ንምፍታሕ ትኸዚ ዘሎ ዝካየድ ዘሎ ሃገራዊ ምክክር ኮሚሽን ዝመርሖ ዘሎ መዘተ መፍትሒ ኢልካ ክትወስዶ ትኽእል ኢኻ ካሊእ ኣብ ባንዴራ ዝለዓሉ ፀገማት ኣለዉ ኣብ ባንዴራ ኣብ ኣቀማምጣ ኣርማ ብፍላይ እቲ ቀይሕ ብጫ ሓምለዋይ ኩሉ ግዜ ካብ ጥንቲ እውን ጀሚሩ ዝነበረ እዩ መሰረት ሒዙ ዝመፀ እዩ በቢ መንግስታት ወይም ድማ መራሕቲ ብዝተቀያየሩሉ እዋን ወይም ድማ ናይ ሃገረ መንግስቲ ዘመሓድሩ ኣብ ዝቀያየሩሉ እዋን ኣርማ ዝቀያየረሉ ኩነታት ነይሩ እዩ እንተሪእና ናይ ንጉስ ብዘመነ ንጉስ ግዜ ዝነበረ ናይ ባንዴራና ኣርማ ማእኸል ይፍለጥ እዩ ኣብ ዘመነ ደርግ ዝነበረ ይፍለጥ እዩ ሕዚ ኣብ ዝቐረባ ግዜ እንጥቀመሉ ዘለና ኢህደግ ዝበሃል መንግስቲ ኮይኑ ሃገር ክመርሕ ከሎ ድማ ኣብ ማእኸል ኣርማ ገይሩ እቲ ናይ ብሄር ብሄረሰባት ይውክል እዩ ማዕርነት ሃይማኖትን ማዕርነት ብሄር ብሄረሰባትን ይውክል ኢሉ ዘቐመጦ ብካሊእ ወገን ድማ ዘይስማዕምዕሉ ንዓና ይውክለናን ኢሎም ዘልዕልሉ ኩነታት ከም ዘሎ ዝፍለጥ እዩ ስለዚ እዚ እውን ተላዒሉ ንኩላኻ ክስማዕምዕ ዝኽእል ኣብ ባንዴራ እውን ባይታ ክተንፅፈሉ ትኽእል መሰረት ክተትሕዝሉ ትኽእል ከህብ ዝኽእል ምዃኑ እቲ ሃገራዊ ዘተ ዝፍለጥ እዩ ሕገ መንግስቲ እውን ከምኡ ብተመሳሳላይ ክንርክል ኢና ሕገ መንግስቲ ኣይተወከልናሉን ዝብል ኣሎ ብትሕ ሕገ መንግስቲ ብሓደ ወገን ከም መፅሓፍ ቅዱስ ርኡ ክንካእ ይብሉን ዝብል ኣካል ኣሎ ብካሊእ መልክዑ ድማ ሕገ መንግስቲ እዚ ኣይወክል ንሃገርና ኣየረብሕን ዝበታትን ኢሉ ብፍላይ ምስ አንቀጽ 39 እናተሓዙ ዘልዕልዎ ኣሎ እዚ ንምእራም ሕገ መንግስቲ እውን ከቀይር ዝኽእል ኩነታት እንድሕር ኣብቲ ሃገራዊ ምክክር ኮሚሽን ተላዓሉ ገዛኢ ዝኾነ ሓሳብ ኣልዩ ናብ ሪፈረንደም ተኸይዱ ክውሰን ዝኽእል ስኢልካ ውልቀ ሰባት ስለ ዝበሉ ወይ ይኾነ ኣብ ባንዴራ ይኹን ኣብ ሕገ መንግስቲ ለውጢ ክህሊ ተኸይዱ እቲ ምልኣተ ህዝቢ ዝተስማዕምዑሉ እዩ ዝውሰን ስለዚ ዘለው ምርዳእት ዘለው ርድኢት ግን ኣብቲ ዘለው ብፍላይ ንኩላትና ሓደ ገይሮም ባንዴራ ተልና ወይም ድማ ሰንደቅ ዓላማ ተልና ናይ ኩላትና ምልክት ኣርማ ሃገር ተገይሩ ዝውሰድ እዩ ሶዚ ኩሉ ሰብ ዝስማዕምዑሉ ኩሉ ዋላ ተይበልካ ግን ማጆሪቲ መብዛሕትኡ ብዝሃ ዝበሃል ማሕበረሰብ ዝስማዕምዑሉ ክኾን ኣለዎ ሕገ መንግስቲ እውን ከምኡ ስለዚ ኣብዚ ክላዓሉ ዝግቦም ክላዓሉ ዝኽእሉ ካብ ዝኾነ ጫፍ ማሕበረሰብ ካብ ዝኾነ ጫፍ ህዝቢ ካብ ዝኾነ ጫፍ ከባቢ ሃገርና ተላዒሎም ኣብ ምይይጥ ቀሪቦም ዘስማዕምዕ ሓሳብ ወይ ድማ ተብላዕሊዑ
لاب دمدامي وين ما ناخلاتنا خنسمع معلن نخل حسب المسؤول ስለዝኾነ እዚ ውን ኣብቲ ሃገራዊ ምክር ኮሚሽን ክልዓል ዝኽእል እዮም ምናልባት ሙዚት ተላዒሎም بتاريخ خيد تاريخ ون تبديل أي زي تقولي أي زبلون كم محبرسة ون كم بجلة ون كم هزب ون ندحر حالي ون بتزكاد هجراي بتزكاد زول زتا عبس من استوصحه ناي مورال كحساق خوني خليو بيكرتا ون كحلف زخل خوني خليو كحتى تون زخل أكل كحلي خليو كحساون زدليو سب زدليو أكل ويم زدليوم كبارتات انتهاليوم ون لا ون كخيد زخل كوت حلو زخل سلازغانتي هاجراوي زت زبال وسناي مخانو بقصالنت ون ابا خلت علامات ترينا ون كابز بزي بهاجراوي زت مسرت بمغبار كابز نبرن طفات كابز نبرن قرقص كابز نبرن فحفح وصيوم ابا هنصت هاجر عوي اجم عوي ابركتو زنورو كيد مخانو زفلتي سلازي بزحات هاجرات بزي زحلفاين بفلاي خزم معبال زركبا معاويلن زلو هاجرات بزي حليفا كافتم زنورم صقمات وصيوم مازي حدا عينت ويم حدا عينت كتوله يتخلي جن ابا حجراوي افتم وانا شخالنا هاجر تولم جن حدا ناب حدا كونسنسس زوصحلو هناتات لمو اتي كيد حجراوي زتا من البات مستم قدمت لهم زنوركا حزبي خا تقدم كاو هاجري خا تقدم زياتهم بزقدم ملكو ويم جيم ماخل بمغباري خا نسرح خا تخد سو زيام ماخل غير كان اب تسرحوا لغا زلو صقماتنا فتح خان مخاد بقصالنت دما حبراوي رأين حبراوي شتو ميتكا حبراوي معباله ويم دما حبراوي نقدمي تسقمولو بايتا زنصف مخانو توم كاب حزي كاب غزي ناب غزي مسانانات ناتقعزو زموصو ناتنكاوالو زموصو صقمات اب حدا بوتا تطويلنا او اراغفنا يوم نقصالاي نغعزلو بايتا زنصفي مال يكاليو قرب صبغت حسابات خالي الخاف السام من البات ناي مككر غداي كنعل كلنا بفلاي مزوم صنحو ترخت كن رتلنا مزوم صوايات كن تاسرو كلنا كما جلال مصحف مدمر منغست من البات غصو نغزيو كذكروا يكال كون كن كابز رخو نمتقاس اكل نصرا ترخ وي صواي نبلو كفافالي قرحنت زفطر غونص زباس نابلي يغلصمو حبراو ترخ ويخاطم ناي حبراو نولم ناب حدا دنب زمصخا غجي تركت زبال بمحارኛ እዚኦም ድማ ጠንካራ ሀገረ መንግስቲ ከሊ ህብረ ብሔራዊ ሓድነት ክጠራኸር ሕውነት ክነግስ ሓድነት እንብብ ምትሕጋዝ ከዓቢ ከምኡውን ሓቢርካ ምዕባይን ምልዋጥን ዝብሉ ሓቅታት ኣብ ምዕባል ናይ ወዓል ዝኾነ ተምሳላዊ ውክልና ኣለዎ ኢሉ ይዘቕምጦ በዚ መንፅር ምናልባት ኣብ መንጎ ሃገራዊ መንነትን ጉጅላዊ መንነትን ዘሎ ሚዛን ክሕሎ ዝኽእል ድልድል ኢልካ ሙሳዲ ካልዩ ካሊ ሓበራዊ መንነትን ትነጽ ጉጅላውን ውልቃውን እንብሎም መንነቱን بولك عنا تانسو كم زخدو مدمر مصحف منقس بنصور يزقمطو مزتا اساسي روح زي ابا حبراو تاريخ كنا نعلكلنا عرقي اب تاريخاو صوايات يدلي تطلعوا زي مصحف زي اب صواياتنا اب تاريخاو صواياتنا عرقي يدلي محكام يدلي كناتو تعمتو زلكايو حدا صحف تاريخ صحفو تاريخ كمنا ولقه منصر تاريخ تبغيسو ወይ ከም ማህበረሰብ ተበጊሱ ንትዝነብረሉ ማህበረሰብ ከፍ ቢሉ አልዒሉ ነትኻሊ ድማ ዘንቋሽ ወይ ዘናስ ወይ ዘጓኒ ይኸውን እዚ ፍጹም ክዕረክ ከለለዎ ዝተዛብዐ ጽዋይ ታሪኻትና ምሕካም ናይ ወዓል ዝኾነ ጉዳይ ክለለዎ እዚ ሓበራዊ መንነት ንምናጽ ተዓቢ ዕንቅፋት ኮይኑ ዝቕመጥ ዝተዛብዐ ጽዋይ በብግዚኡ ናተነዝሕ መምጽኡ ናተይ ብሄር ፍሉዩ ናተይ ሃይማኖት ፍሉዩ ናተይ ዓሌት ፍሉዩ ናተይ ቋንቋ ፍሉዩ ዝብሉ መንቀል ይህልዎሞ እዚ ናገንገነ ኸይዱ ተሓደ ብሄር ምስ ተሓደ ብሄር ተሓደ ሃይማኖት ምስ ተሓደ ሃይማኖት ተሓደ ዓሌት ምስ ተሓደ ዓሌት ጎንፂ ምክፋል ክህሊ ይገብር ይዝብል ይቕምጦ መደመር መጽሓፍ ኣብ ኢትዮጵያ በቦቱ ዝረአዩ ዘሎ ጎንፅታት እውን ተዓቢ መንቀል እዮም ምዝባዕ ታሪኽ ምዃኑ ይቕምጥ እዚ ፍጹም ምሕካም የድልዩ እዚ ሃገራዊ ምክክር ንብሎ ዘለና ድማ ነዞም ጉዳያት እዚኦም ኣብ ሓደ ማዕዲ መጺኡ ኣብ ምሕካም ኣብ ምልዋጥ ዝሕሽ ሓሳብ ምምጻእ ናይ ወዓል ዝኾነ ሮሎ ይግደለዎ ዝብል ነገር እዩ ልዕሊ ኩሉ ድማ ኣነ ካብ ዝብል ተሓሳስባ ወፂና ንሕና ናብ ዝብል ሓበራዊ ተሓሳስባ ንዕሰሊ ዝብል ከም ገላልጻት መጽሓፍ ሲቪክ ማሕበራት ሲቪክ ብሄራውነት እውን ብዚ ሰባት ብብሄሮም ከይኮነስ ብዘይግነቶም ክረአዩ ክኽእለለዎም ብብሄሮም ይኾነ ከም ሃገር ኢትዮጵያ ንትብል ሃገር ብዘይግነቶም ኣብ ሓደ ሓሳብ እዚ ንምምጻእ ግን ሓበራዊ ምርዳእ ናይ ግድን እዩ ኣገዳሲ ኢሉ እዩ ዘቕምጦሞ ሃገርና ኢትዮጵያ ምናልባት ተሪዝ ዝበሃል ብሄረ መንግስቲ ንምጥያሽ ከይከኣለት ነዊሕ ግዜ ጸኒሓ እያ ተዓንቶ ዘዕልኻዮ ይፍሳ
أزون مسافة ريخات خوين كحد عد مسافة أنتي تحدى مستحدى بكونت كقرة ياو طور ختيلو زل حيلو بيلو نتحدى سعره تحدى زعم بايمنو يورسا زلولو تقبلت النمرأي استخيد خدي نزع الدجا قدي وايو ترير زبال كاو جزينا وجزي الساجر هاجر من سكيه اللون ببجزيو تحدى فريسو نايت حدا صبو قونتات حيزو ما عبيلو لعلو قصيل لك كند زغد نايو على حدش نجر غيرو نايو على حدش ريفورم من ناغبره او افتزوري تزي عين كليل كنبل كابز غورنا نغرات حدا مخانم يزغلطمو امونغ زفتر حاو نغلصታት ድማ ምናልባት ሓበራው ክፍርታትና ሓበራው ዝኽሪ ሓበራው ስነልቦና ሓበራው ታሪኽ ንብሎምውን ናሳእና ዝመጻናሉ መንገዲ ከም ዘሎ ይዘቕምጦሞ ዘርዚሩ ዝምክክር ኮሚሽን ንብሎ ሕዚ ኣብ ቀጻሊ ተስፋ ካብ ዝግበረሉ ዓብይ ጉዳይ እዞም ሕዱር ቂም ንብሎም ነገራት እዚኦም ተኣልዮም ተሪር ዝኾነ ሃገረ መንግስቲ ክልወና ምናልባት ከም ተስፋ ከም ትምኒት كم تقدم إثيوبيا زنورته قدم 3 عام زنورة تاريخ كفتنا العالم بتعمي حيالاز بهالهجرات كتكون حدا مدلال الكوني توايلو تسفى كابزقبر لهم قداية حدا يلكا مساعد كالي مزير زيرو زنتسل وي خفافة لنولو تاريخ ويتصواي أب تقارن استدرخ أيو موطن تانيو سنيز بهالنجر يولون نوع القدس استوارها غير نخلي دما استرجع من ركوس الناجر السيل كاب حق وفاينة الناس أجايز قنا بهاري نبع الخاجزي في قناة خالي من ناس من قصاص نوع السيلك حلو انت خالي دما زناش عين تتحسب هذا لو ايو الكام مسادي كاليف سام نلوات هاجرنا إثيوبيا أبنت الويت سواي تاريخ نوع وانا تنحت له مغنيات دما سلسة عبيت نتفتاتي من اللي زوم توت مسحف تحدى أب هاجر زر نتسأل سواي نهالك بوليتيكا يوعل بمنبارو هذي استفل عليه بوليتيكا ودغات كابزي يوم زوجسو عردهم ويمشقهم أو 5 يوم زول صوايتن ترخاتن تحاوي يوم ناي بوليتيكا زوجهم ويقع قعزهم زسالوت يزولو قالي دحر تاريخ بو قعزي مفلات تنبرنا خمت عنتو زل على الخيو حزي كما عدوا استسرع عبيت تاريخات حوراو غيرهم زغول صنا تاريخات صقمات ينبر مالت هونه نچيت حزي نصلا اجن كل ነገር ገዲፍካ أب حبراو صلاي حبراو زخونه رادال حبراو زخونه منفسن حسخه توفرلو كم عند افريكا تمثال تغيرو كافريكا بحتاويت ببعداو حيل زي تسعرت هاجر تبايلاون كم تاريخ زنت الات زربلو عينت تاريخ شرحنا لهم غدايات ونيرم جن نزوم خمزيم زولو تاريخات ونرسع بوقعو بزي مفلات زمص افتنفتن زري قوام طقنن مصلامن كم حدا صقم غير يوسلو كالي تاريخ نسدلو منجد تعنتو زبلنايو تاريخ بوغننا مصحف تاريخ بوقع وقعي مختاوي مصحف كفت موقولو كفت تخكرኛ ነገር ከይወሰድካ በዞም ሰለስተ መንገድታት ዚኦም ቢልኻ ተፈጥሮም ጸገማት እዮም ንዘመናት ጸንሕ ዕደድ ኩናት ዝጸንሑ ስምብራት ጽግኖ ሓበራው ጽዋይ ተረኽና ናሰበረ አፍቶም ነጸላ ተረኽ እንክሊል ክንብልን ጥርጣሬ ሕዳው ተቃርኖ ጎንጽ ክነግስ ኣብ ምግባርና ይውዓል ዝኾነ ነገር ነይሩ ይዝብል ኸይድ ግን ንነዊሕ እዋና ዘይዛር ኩናት ፈጢር እዩ ኣብ ሕሱም ድኽነት ክንነብርውን ከም ሓደ ምኽንያት ኮይኑ ጸኒሕ እዩ ካብ ተጸባይነት ካብ ተሓጋዛይነት ነዊሕ ዘመናት ከይንወጽውን ናይ ውዓል ዝኾነ ጽልዋ ነይርዎ እዩ ካብ ድሕረት ተሓሳስባን እምነትን ከይንናገፍውን ከም መስርሕ ኮይኑ ቆሚጥዎ ይብሎሞ عنتو زلع الخيو صبو ነገር ነይሩ ምናልባት استفرال هاجرات ኣብ ዓለምና ከም ተመክሮ ኢልኻ ዘልع الخيو ፍሳ ተዛትየን ተማኺረን ጠንካራ ዝኾነ ሃገራዊ መንግስቲ ዝሃነጻ ሃገራት ኣላ ከም ምሳሌ ከነቕምጠን ንኽእልና ኣብነት ካናዳ ሓንቲ ካብ ዓለምና በዚ ይህኒ ሜኒላ ነዊሕ መድረኻት ተካይዳ ከምዚ ሃገራዊ ምክክር ንብሎ ዘለና ኣብ ሃገርና ንዝነበሩ ተቃርኖታት ዝፈትሕ ከም ተምሳል ተገይራት ወሰድያ ቻይና እውን ከምኡ تحدث حبراو صواي زبل عبي مدرخ بصحفات عبيت مصحفتنا تصحفوا ولدوكم مهاروم بكاريكلم درجاون اب ايات تمرتنا تقرصه ማህበረሰብ ክልወጥ ኣብ ምግባር ሓደ ዝኾኑሉ ዝቆምሉ ሁነታት ኣለው ሚል ካሙሳዲ ካሊሞ ሓደናን ካልኦትና ምንባር ዝብል ናይ ካናዳውያን ጮሖ ነይሩ ከም ሓደ ሞቶ ተጠቂሞም ኣብዚ ሓበራው ጽዋይ ዝበሃል ነገር ከዓስሉን ሓበራው ምርዳእ ክፈጥሩን ካናዳ ሓዝን ፈልጣይና ታዕንት ሃገር መንግስቲ ከም ዘለዋ ንነዊሕ እዋናት ዝሳገር ካብ በዓል ሓሊፋ ብብርክ ዓለም ካብተን ኣለዋ ዝበሃል ሓያላት ዓታት ካብ በዓል ሓሊፋን ካልኦት ትረድእ ትሕግዝ
ሃገር ኮይና ዝወፀትሉ ምንም ካልእ ምሽጥር የብሉን ይህን ምሂን ኢሎም ፀገማቶም ስለ ዝፈትሑ እዩ ኢልካ ሙሳድ ይከኣል እዩ ከም ሃገር ስነ ሓሳብ ምድማር ክንሪኦ ከለና ህብረ ብሔራዊ ሓድነት ዘጠናኽረልና ብዝሃነት ዝሕሉ ሓበራዊ ተረኽና ዘፅድዕ ሸኻሊና ንወስዶ ታሪክ ካልኦት ሃገራት ጌርካ ሙሳድ እውን ሕውነት ምድልዳል ኣብ ዘይራዱ ታሪክ ትማሊ ጠመተ ጌርካ ምስራሕ ነዚኦም ኣብ ምሕካም ጠቐነ ምእላይ ምውጋድ ዝብሉ ነገራት በአውሮፍት መጽሐፍ ዝተጋቀመጡ ነገራት የምፍሽ ምናልባት አው ተደሪካስ ካውን ትብሎ ነገር ተልዩ ሕራይ ጽቡቅ ኢልካለኻ ብሽ ምናልባት ኣብቲ ኸዚቲ ሃገራዊ ዘተ ኣብ ሃገርና ሓደ ኣጀንዳ ኮይኑ ወግዓዊ ስርሑ ካብ ዝጅምር ጸኒሑ እዩ ሳብ አም ተቀድም ነልዕለ ነበርና ኣብ መብዛሕትኦም ክልላት እውን ኣካይዱ ፌደራል መንግስት ካብ ዲያስፖራን ተወለደ ኢትዮጵያውያን እውን ኣካይዱ ወዲ እዩ ሓዘን ኣብ ትግራይ ገጹ እዩ ጀሚሩ ዘሎ ምንቅስቃስ ሳብ ክልል ትግራይ ኣብ ከይዲ ምትእኻብ ኣጀንዳ ንምዕዋት እውን ምሽ ብሻባት ከም ዘለው ዕላው መግለጽ ውንቲ ኮሚሽን እናሃበ መጽኡ እዩ ምናልባት ግን እዚ ከይዲ ምትእኻብ ኣጀንዳ ወይ ዛዕባ ኣብ ትግራይ ንምክያድ نخطعهم ምእንታን መልእኽቲ እውን ተሓላሊፉ ነይሩ ነዞም ዝስዕቡ ተግባራትን ሓላፍነትን ንኽዋፁ ኮሚሽን ሃገራዊ ዘተ ፃውዒት ኣቕሪቡ ነይሩ ንዝምልከቶም ኣካላት ናበለ ማለት እዩ ሓደ ንዝምልከቶም ኣብ ትግራይ ዝንቀሳቐሱ ውድባት ፖለቲካ ሲቪክ ማሕበራት መራሕቲ ዝተፈላለዩ ክፋላት ሕብረተሰብ መራኸብቲ ሓፋሽ ወይ ድማ ሚድያ ንብሎ ጽንቶ ፈጠርቲ ውልቀ ሰባት ዝበሃሉ ናይ ኪነጥበብ በዓል ሞያ ሰብ ሞያ ክኾን ይኽእል እዮም ኣብ ማሕበራዊ ሚድያ ዝነጥፉ ሰብ ሞያ ክኾን ይኽእል እዮም እቲ መድረኽ ሃገራዊ ዘተ ንኽዕወት እጃሞም ንኽፃወቱ ምናልባት እውን ካብ ናይ ውልቃውን ካብ ናይ ከባቢያውን ረብሓ ብዝዘለለ ህዝባዊ ረብሓ ከቐድሙ ይግባእ ህዝባዊ ረብሓ ሽኻለም ገይሮም ምንቅስቃሳት ክገብሩ ክኽእል ኣለዎም እቶም ጽዕንቶ ፈጠርቲ ዝበሃሉ ውልቀ ሰባት ይኾኑ እቶም ሕዚ ዝፀዋዕኽዎም ትካላት እዚ መሰረት ብምግባር ምንቅስቃስ ክገብሩ ክኽእል ኣለዎም ኢትዮጵያውያን ብዛዕባ ተስፋ ጽብሖም ዝመያየጡሉ መድረኽ ብምዃኑ እዚ ግንዛቤ ብዝፈጥር መልክዑ ኣብ ማሕበራዊ ሚድያ እውን ኣብ ዘለዎ ምንቅስቃሳት እውን ህዝቢ ጎስጓስ ከካይዱ ከም ዘሎ ነዚ ድማ መስራሕን ምሕጋዝን ከም ዘድሊ እዩ ሃገራዊ ኮሚሽን ሃገራዊ ዘተ ወይ ድማ ኮሚሽን ሃገራዊ ምክክር ንብሎ ጻውዒት ዘቕረበ ብኻሊእ መዳይ እቲ ሃገራዊ ዘተ ዝበሃል እቲ ህዝቢ በዓል ዋና ኮይኑ ክውንኖ ክኽእል ኣለዎ በዓል ዋና ክኾን ኣለዎ ካሊእ ሰብ ምፅኢሉ ኣብኡ ኣገዲዱ ጽዕንቶ ፈጢሩ ዘካይደሉ ወይ መብልዕሉ ኣብ ልዕሊ ዝጽዕነ ዘይኮነስ ሃገራዊ ዘተ ክበሃል ከሎ እቲ ህዝቢ ተው ዘሎ ህዝቢ እውን በዓል ዋና እቲ ጉዳይ ኮይኑ ክንቀሳቀስ ከም ዘለዎ ንዝምልከቶም ኣካላት እዚ ድማ ክሰርሑ ከም ዘለዎም መልእኽቶም ሓላልፊት ሕብረተሰብ ከይዲ ትዘተ ብልዑል መንፈስ በዓል ዋና ኮይኑ ንኽስምዖን በዓል ዋና ኮይኑ ክመርሖ በዓሉ ተሳታፋይ ክኾንን ስራሕቲ ምፍጣር ግንዛቤ እውን ከምኡ ከካየድ ከም ዘለዎ ትፅቢት ዝግበረሉ እውን እዩ ኩሉ ሕድሕድ ዜጋ እጃሙ ክወፊ ግቡእ እውን ምዃኑ ኣብቲ ከይዲ ህዝቢ ትግራይ ድምፁ ብዝግባእ ዝተሰምዖ ኩሎም ኣለዉ ዝብሎም ሓሳባት ንኸንፀባርቕ ኣብኡ ንኽውዝዕ ከም ዜጋ ከም ኣካል ኢትዮጵያ እቲ መድረኽ ክጥቀመሉ ከም ዘለዎ እውን ዘቐመጥሉ ኩነታት ኣሎ ከምኡ እውን ከም ዝተፈላለዩ ዓይነት ክፍተታት ዝብሎም እቲ ከይዲ ምክክር ሃገራዊ ምክክር ኮሚሽን ተቐቢሉ ጥራሕ ምቕራይ ዘይኮነስ ኣብ ሃገር እውን ቀሪቦም መፍትሕ ዝጓሃወሎም እውን ምናልባት እውን ኣብ ትግራይ ዝለዓሉ ኣብ ካልኦት ከባቢታት እውን ዝለዓሉ ክህልው ይኽእሉ እዮም ሕዚ እቲ ቅድም ነልዕሎ ከም ዝነበርና ንናይ ባዕልኻ ነፀላ ተረክሒዝካ ስለ ዝኽየድ በብከባቢኡ ሓደ በዳላይ ሓደ ተበዳላይ ኮይኑ ዝለዓለሉ ኣግባብ ክህሊ ይኽእል እዩ ኣብቲ ዘሎ ተበዳላይ ኣብ ካሊእ ከባቢ እውን ዘሎ ተበዳላይ እቲ በዳሊኦም ግን መን ምዃኑ ብዘይፍለጥ መልክዑ ድማ ሓደ መራሒ ዝነበረ በደል ዘፅሖ ነቲ ከባቢ መፀውዒ ተገይሩ ዝውሰደሉ ኩነታት ኣሎ እዚ ስለዚ እቲ መፍትሒ ኣብ ዘተ ኣብ ምይጥ ክርከብ ከም ዝኽእል እዚ ድማ ኩሉ ዜጋ ክሳተፈሉ ከም ዝግብኦ ዘቐመጡሉ እዩ ካሊእ እቲ መሰረት ሞራል መሰረት ዝገበሩ ኣንፈታት እውን ምሕባር የድሊ ዝብል ብሳልሳይ ብርኪ ዘቐመጦ እቲ ኮሚሽን እቶም ትካላት ሃይማኖት ኣለዉ ምሁራት ኣለዉ መራኸብቲ ሓፋሽ ኩሎም እዚኦም ድምፂ ህዝቢ ብምዃን ከገልግሉ ከም ዝግባእ ወይ ድማ ከላልዩ ከም ዝግባእ ብምዃኑ እውን መልዕሊ መበገሲ እዞም ሓሳባት እዚኣቶም ብምውሳድ
እዞም ትካላት ሃገራዊ ምክክር ናይ ሓደ ግዜ ፍጻመ እንተይኮነስ ዘላቕ ምርዳእን መንገዲ ሰላምን ምዃኑ ኣንፈት ብምሕባር ኣብ ሃገር ኣብ ኢትዮጵያ ንሓዋሩ ዘድልዮ መፍትሒ ሓሳባት ንከቕምጥ ንኸናዲውን ዝመቻቸወሉ ስለ ዝኾነ ንሃገራዊ ምክክር ኮሚሽን ኣብ ዝኸዶ ቦታ ኣብ ዝኾነ ኣካል ኣብ ዝኾነ ሰዓት ሓጋዛይን ደጋፋይ ኮይኑ ንኽንቀሳቐስ መልእኽቲ ዘመሓላለፈሉ ኩነታት እውን ነይሩ ስለዚ ቶም ዓንቶት ልዕሎም ዝነበርካ ዞም ሓበራዊ መንነት ሓበራዊ ራእይ ሓበራዊ ሽቶ ንምዕዋት እውን ክንገብሮም ዝግበአና ኣባና እውን ዝተጀመረ ይኮነ ናብ ካልኦት ሃገራት ዓለም እውን ዝሰርሐ እዩ ሕዚ ማዕቢለን ካብቲ ጉዳይ ንንባዕለን ምክርፋሕ ወፅየን ህዝብታት ሓበራዊ ኣጀንዳ ሃልይዎም ኣብ ናይ ሃገራዊ ጉዳይ ኣብ ናይ ህዝባዊ ጉዳያት ዝውዕልሉ ኩነታት ኣሎ ሶ ንሕና እውን እቲ ኸዚ ኣብ ኸይዲ ፅልምትምት ዝብል ነገራት መሲሉ ክረአየና ይኽእል ግን ብዘላቕነት መፍትሒ ብሩህ ተስፋ ከንፅፍ ዝኽእል ክዕትር እውን ዝኽእል ባይታ ከም ዝህልዎ ብምእማን ኣብቲ ሃገራዊ ዘተ ኩሉ እጃሙ ኣዎንታዊ እጃሙ ክዋፃእ ፃውዒት ዝቐረበሉ ነይሩ ብርሽ ግርም ሳ ምናልባት ጽቡቃት ሓሳባት እዮም ተላዒሎም ተመልከትና እውን ብልከ ኣብዚ ናይ ሃገራዊ ምክክር ጉዳይ ልዕልና ኣብ ንገብሮ ዘለና ዘተ ብርክዝ ዝበልቁም ነገራት እናወሰድኩም ከም ትኾኑ ተስፋ ንገብር ሞ ናብቲ ካልኣዋይ ዛዕባ ክንሰግር ከለና ጉዳይ በሪ ባሕሪ ብዋናነት ልዕልና ግን ድማ እዞም ብሄራዊ ረብሓታት ንብሎም ነገራት እንታይ እዮም ዝብሉ ከመይና ንሕልዎም ብስውኸ በሪ ባሕሪ ምሕታትና ግቡእ ደይ ግቡእ ዝብል ነገራት ኣብኡ ምስ ታሪክን ምስ ህልው ኩነታትን እናተኣሳሰርና ሓሳባት ክንላወጥ ኢና ፊሽ ሞ ጉዳይ በሪ ባሕሪ ክንዕል ከለና ኢትዮጵያ ቅድሚ 35 ዓመት ካብታት ወናኒት በሪ ባሕሪ ዝነበረት ብታሪክ ንፈልጦ ብጂኦግራፊ ኣቀማምጣ እውን ንፈልጦ ብስሩ እውን ተፈጥሮ ኢትዮጵያ ክፈጥራ ከሎ ናብ በሪ ባሕሪ እዚ ኣፀጊዕ ዝፈጠራ ካብተን ናይ ባሕሪ ዓርሞ ወይ ከዓ ወሰን ዝነበረን ሃገራት ሓንቲ እያ እዚ ተሓቶ ዘላ ሕቶ ዘይነበረ ዘይንውር ሕቶ ኮይኑ ከይኮነስ ምናልባት ብናይ ስርዓታት ለውጢ ብናይ ግዜ ለውጢ ሓፂር ግዜ ዝሰኣነቶ ሃፍተ ገነታ እዩ እዚ ሃፍተ ገነት እዚ ግን ከም ሃገር ትማሊ ይግበአኒ ነይሩ እዩ ብልኾነ መንገዲ ብዝተፈጠረ ስሕተት ስኢናዮ ኣለኹ ሎም ግን ክስእኖ የብለይን ዝብል ሕቶ ምልዓሉ ምንም ፍትሓዊ ሕቶ እዚ ብዘተ ትፈትሖ ብዲሞክራሲ ብዲፕሎማሲ ኣቢልካ ትፈትሖ ጉዳይ ኮይኑ እዩ ዝውሰድ ምናልባት ህዝቢ ኢትዮጵያ ሕዚ ላብ 130 ሚልዮን ከባቢ ይኸውን ኣሎ እዚ ልዕሊ 130 ሚልዮን ዝኾነ ህዝቢ በሪ ባሕሪ ዘይብሉ መእተዊ መውፅእ ዘይብሉ በዚ መልክዕ እዚ ምቕፃል ማለት ኣብቲ ሕዚ ዝፍጠር ዘሎ ናይ ናብራ ምኽባድ ዝበኣሰ ነገር ምፍጣር ስለ ዝኸውን ብኣግኡ እንታይ ዝበሃል ውሕጅ ከይመፀ መንገዲ ውሕጅ ፀረግ ይብሉ ወለድና ብሕዝኡ ዝሕዝ ዘሎ ጀነሬሽን ፅባሕ ንዝመፁ ጀነሬሽን ዝሐሸት ሃገር ብኩሉ ነገራ ድማ ዝደለለት ሃገር ክፈጥር ስለ ዝግብኦ ጉዳይ በሪ ባሕሪ ከም ታቡ ከም ሕቶ ዘይሕተት ከም መፍርሒ ሕቶ ተገይሩ ዝቁፀር ዝነበረ ብዕሊ ወፅዮም መድረኽ ይሕተት ኣሎ ክሕተት እውን ዝግብኦ እዩ زير إثيوبيا بربحر تحت الزلا بحيلة بلتن إيد بمتمزاز يبلتن هيبكا بمقبال بمزتاي بدبلوماسي تزنبرنا ناي تمال التاريخ كن ملسو كن خلال النازل من كل حزي وزخرج له من قصة إثيوبيا كم تفوتوا من نبات أفريقيا لعصر شديش زخون هاجرات بربحر زي ولن هاجرات اللوا كبعتن حنت إثيوبيا يا من البات كمن بوتسوانا بوركينا فاسو بوروندي ريبوبليك مأخلاي أفريقيا تشاد سويسرلاند ليسوتو مالاوي نيجر رواندا دو السودان اوغندا زامبيا زيمبابوين ኢትዮጵያን ኢልካም ጽርሐ ይካልዩ ፍላይ ኢትዮጵያ ግን ካብዘን ሃገራት ዚኦም ፍሊ ዘብላ ንምንታይ ካብ በሪ ባሕሪ ሕዘላቶ ርሕቀት 60-70 ኪሎ ሜትር ይኸውንን ብጣዕሚ ቀረባ ዝኾነ ትማሊ ብደንብ ትጥቀመሉ ትማሊ ንዝተፈላለዩ መንገድታት ኣብ ረብሓ ተውዕሎ ዝነበረ ዝሰኣነቶ ወደብ ብዝተፈላለዩ መልክዕ ናሃሳ እዩ ዝመጽእ ዘሎ بجنزب ترينا بقطة أقوى ترينا قليل زبالة يكون النقل وده نحد كونتينر أو حد صحف زرقوا ومردات أيو لعل سلسة شحن كل $400 كم تخفل هذا كونتينر نمومات نمساء مالتيو إثيوبيا نجوت تخفلو كراي كهجرة وتوتا 700 وزغون وده كفلي طرح زخفلهم قاد أزي زهفت جنة زي قطة زي زعقم زي نخلوت ناي لما عسر حتى تتوعلهم خندي ناي محبرة سبز أجمعات مفتحة زميلنا قريب كم حدا أجندة كل عزقبو نعملت أب زمن مهرت خلتشان 10 عمشان خلتشان 10 شديشان
13.6 مليون كنتال دخعي 23 مليون كنتال دخعي ناب عدوش تأتيو نزي استخفل قرشي قليل يكونن كافت نايت دخع استغزل واغا ناود كراي استخفل له واغا يزايد ونان ودب تخين كاغن كمزيوم زولو هالكتات كمزيوم زولو وصاتات ببزح منقد تقنسلون نخالي لمعات توعللون عدل سفي حيلكا موسادي كاليو كالي اذن اي دحنت غداي بر بحري مالت نسكريتي وينا دحنت غداي ون بتعم وساني اثيوبيا زليا ነገር ከተተክተውጽ ተخيና ማንም ናረዮ ማንም ና ሓደ ግዜና ፈቀደልካ ሓደ ግዜና خلخلልካ ኮነ ይውሉን ዝብል ነገር ከም ሓደ ዓብይ ጉዳይና ንወስዶ ሃገራው ረብሓ ክንብል ከለና ግን ሕዝብ ጥቅልል ብርክዝ በለ ነገር እንዲዩ ከም ሃገር ቀዳምነት ይካቶ كم هاجر قدامنا تو جداي هذا بر بحري كلاي جداي لا علاونتيو بالعلاونت جداي كم هاجر تدرادر له لوي توللو حسابي يكونن كم متكل كم منجستي كم هاجر أو حدث سلفلو تفعلي ناي بوليتيكا تحساسوا استفعلي الرادع ولا هاللوخا أبزون جداي زيوم حدث هنا تحساسوا كلوكا خليزة لو يو كم بوليتيكا بارتوين كم ملك أسوين كم زيجاون زيرو نحبراو شتوتات نحبراو علاماتات نهجراو روحة أمال وسان قداينا نوصلهم تعدل الخو قداي سكريتي ويدحننتيو قطباكم زلوا خينو لا علاونتنا ونكم زلوا خينو خلي قداي وصاء بوليساتنا ون أبزي هجراو روحة نتو عبي قداي سلسخنا أب وصاء قداينا أمتهم حسابات ممرحتاتنا ندرادر لهم خوني ولا من برجس إثيوبيا مسجورة أبتها هنا بزقرني زو أفريقيا هيبكا بمقبل بمردة بمتحجز حبي كان يمعوا استراتيجية لوا يكون بر تناتكات ولو نجرجن خال حليف كا مع هاجراوي روحات كازسين كبرتات كازسين سلسخون أبزي منهم عينة درد زي اللي يقول دايل كا مساعد كالي فيش من البعض أو ولو نجرت لي حسب عدل كا بهر أوراق بحال كلهم تقدم طلبوا لنا كابرش زي ጉዳይ ድሕንነት እዩ ጉዳይ ለዓላውነት እዩ ጉዳይ ሚስጥራውነት እዩ ናይ ሓንቲ ሃገር ሚስጥራውነት ጉዳይ ዲፕሎማሲ ኢልካ ሙሳዲ ካል እዩ ምናልባት ካፍቲ ብሄራዊ ረብሓ ኢልና ሓደ መዚዝና ጉዳይ በር ባሕሪ ንብለልና እምበር ብብዙሕ መልክዑ ምስ ቁጠባ ምስ ኩሉ ናይ ሃገር ለዓላውነት ወይም ድማ ናይ ሃገር እዚ ናሽናል ኢንተረስት ዝበሃል ብሄራዊ ረብሓ ንብሎ ወይም ሃገራዊ ረብሓ ናልና ነቕምጦ ምስ ብዙሓት ናተመዘዘ ክትንተን ዝኽእለሉ ኩነታት ኣሎ ምናልባት ኩሎም ክንወፅሖም ስለና ይንኽእል ኣፅቢ ቢልካ ኣብታ ዘላትና ሰዓት ንምጥቃም ዝኣክል ግን ጉዳይ በሪ ባሕሪ ክበሃል ከሎ እዚ ተፈጥራዊ መሰል እዩ ምናልባት ብጂኦግራፊ ካብ ባሕሪ ዘቐረብና ሃገር ክንኾን ንኽእል ኢና ብታሪክ ድማ كم تاريخ أجاتام خزن سأل نمبر بتاريخ دماء تفتراوي مسل ويم دماء تفتراوي واننت بر بحر نيرنا أيو سلزي زي حزي ناي بر بحر حط أخلى على كله مستزل قطع مستزل بزح حزي مستزل جغرافيا كمان تاع مستناي حز الله ناي دحن النت قدات كرر خلله بر بحري نيتيبيا نصبح زي بحال ودعوي حقي ويم دماء ودعوي ناي واننت ناي بعل واننت مسل كمل سلو بزبديو زين تاي يزريكا مربطو ناي إثيوبيا يو من البات ون عبك أي بحري مثل عصب راح استوسنا ينورنا إثيوبيا بتاريخ تاريخي مثل ناي تاريخ زمان أقسم تاريخ يخش كعبي من بارو الذكريو من البات كنفتا زمناوي إثيوبيا نبلا عاوزنا ورنا له وانجن بحري أي بحري عصبون كتاب قرب أوانات ناي إثيوبيا نيرو إثيوبيا كمال تقلقلوا لزنورات مخانيو سلازي فتحوا حطوا زجورو زدلي أكل ناي هيبكا مقبل ناي بدردر كمثل زخل هيبنا ناي متكام ويم لما ناي وان نتمثلنا خنا ملسينا كن نربح لنا أيو سوزي مربطو ناي إثيوبيا عند حركينو ناب مربطو ناب تاريخ وان نتو ناب عدبو كمل سلا وزبليو سو حزي كم عفت مجمرة كباب كل على كله كم مدنكز خوينو من البعض حدش نجر خوينو سنحك خواني خلي من البعض كن قد ميلهم زل علو وذكر آخر له مهارات والنيرم يوم كلحات مهارات نيرم يوم عسب نامنيا بمخنيات تي إتيو إرتراز نورا كيناتون مخنيات بمقبار بر بحر ناخدوننا لنا زقات أمزي ندحر على ونتنا تدفيرو لا بر بحر نونلو مسرح كنا عتلنا
زرو زرو سعير ندحر تي سراويت دفيو اتيو لا بر بحر ون كملس خلل له وزبلون مكات حسابات نورولي خازكن كم هاجر كم منغستي حساب وين تلاعيلو حساب طرح زي كونس بزحات ناي دبلوماسي سرحتات ونات سرحه عالمون نورو زي يخونلو ناب قبولነት ናመፀ ግን ድማ ከመይ እዩ ናብ ኢትዮጵያ ከአቱ ዘሎ ወይ ድማ ሃመጊ ኢትዮጵያ ተቀመሉ ዘለዋ ዝብል ከም መላዘቢ ኮይኑ ዝኸር ዘሎ እዩ ስለዚ በር ባሕሪ ከም ተቀድም ትሎ ዝነበርካ ናይ ወፃን አታውን ንግዲ መቅለጣፍ ወይ ድማ ናይ ወፃን አታውን ንግዲ መቅላል ወፃታት መቀናስ ጥራሕ አይኮነን ካብ ሓሊፉ ናይ ድሕንነት ጉዳይ እዩ ببحر غيرو زاتي زخونه ناي ميليتر كوني خليو ناي هاجر ناي سايبر سيكوريتي تات كوني خليو ببحريهم كلهم نغرات زحلفو سلازي بفلايت ناي فايبر اوبتكس بحالون بساتلايت ون كل نغر زمحدر ببحر زحلف نغر بمخانو تي دحننت حلو حنت هاجر بالعلاونتا زحلوت هاجر يخطبال تلا بكله كل مداوي بناي مقبل علاونت بناي دحننت بناي صطا بناي دبلوماسي بناي وصاي بوليس تاتا زتحلوت نكتقون منتان بر بحري عدلاي سلازغونه اسو كم حدا يزوسد سلازي زندحرت ناتمال اخيد كن تهاجر لا علاونتا ونز حليت هاجريا لا علاونتا بمانم بزخونه زي دفر زخونه ناي وشتاوي مسترال تصرحهم سرحتات ون مانم اتيكري الا زي يخل هاجر كم تخون فلوتي حدا اكزامبل ملعل نخلينا نامنت افتح زلنا لخنتا تاريخاوي زبحالو ناي زهاجر صلات زبحالو لو بفلاي مس خبي قدوداسي ኢትዮጵያ ተታሒዝኩም ትንፈልጦ ምቁርቋሳት አለው ስለዚህ እዚ ምቁርቋስ እዚ መሰረት ምግባር ኢትዮጵያ ታያለው አይሉ ለመፍላጥ በር ባህርናትና ዘይ ምዃኑ ምክንያት ኢትዮጵያ ተእቱን ተውጾን በኻልኦት ሃገራት ኢድ ታውነት አቢሎም አዚሮም ንምቁጻር ዝጥዕመሎም ሁነታት አለው እዚ ኣብ ሓንቲ ሃገር ለዓላውነት ናይ ሃገር ለዓላውነት ምድፋር እዩ እንታይ ኣለዋ እንታይ የብላን ዝብል ተሃገር ጥራሕ ወይ ምትናይ ተሃገር ዝምልከቶ ዜጋ ጥራሕ ክፈልጥ ዝግብኦ ሶ ዘለዋ ጻዋሪ ኮን ይኽእል ዘለዋ ዓቅሙ ኮን ይኽእል ዘለዋ ናይ ቁጠባ ምንቅስቃሳት ኮን ይኽእል እዩ ኢደታውነት ንከይ ይህልውን ናይ ሙሉ ለዓላውነት ንኽህልዋውን ሚስጥራዊነቱ ዝሓለወ ናይ ዲፕሎማሲ ስራሕቲ ዋን ንኽትሰርሕ ተኾይና ተሃገር እዚኦም ዝተማልኡ ክኾኑ እንተኽኢሎም እዮም ስለዚ ጉዳይ በር ባሕሪ سقيد نشمو اتزلو ربحه مس هاجراو ربحه زتاساسر بمخانو مس بزحات مستراونا دبلوماسي لعلاونت هاجر تاساسيرو زلعل بمخان انمال يابرش قرم صبغات حساتيهم ترعلهم كنا تقلت لنا من البات فيش هاجراو ربحه سلسه مسرتها غدايات كل غزي كرسو عيولو من زول ነገር ምራዩ ወሳኒ ይከውን ሓደ ምርጋጽ ድልዱል ስርዓት ድሕንነት ተሓደ ሕዚ ነው ጉዕ ነበርና እዚ ናይ ግድን ከም ሃገር ህላወ መቅጻል ዘላቅነት መቅጻል ናይ ዋዕል ዝኾነ ግደ ሮል አለው ዌልካ ሙሳዲ ካሊ ኻላይ ምርጋጽ ስሉጥን ዘላቅን ዝኾነ ምዕባለ ብቁጠባ በኢኮኖሚ ዝደልደልካ ተኾይንካ ኩል ግዜ በማንም ዝኾነ ዓዲ ትጓነ ትድፈር ዓዲ ይትኾንን የግዳ ፈታዊ ኻይ ዝበዝሕ ብውልከ ኢልካ ሙሳዲ ሳልሳይ መናቅ ተሪር ማሕበረሰባዊ ረኽቢ بوندد سخونه محبرساو رخبي كل خللو ጉዳይ ሃገር زي لاطي مالت لوي زيبل اب حدا قوام ططو زول محبرسب كل خللو زول ነገር كم مأسر غيرنا مسدمو اب قصالي ምናልባት مز تاساسيرو برك زولو زعواتاتنا لعلنا قصالنا زلو حسابات كنلاوط نخينا لهم ግን بز كنزازمو ግርም ز خبركم تخطاتلتي مدام ادزته نلومي العلنا يم زنبرنا خلته مسارتاو زعاتات غيرنا مساخوم كاب ساعه 10 تخلته جميرو كساب تحز ساعات صنحنا ونسخمون بركز ولكم نغرات وسيدكم مسمح حزتكم مسكالوتن هين كتولو عدل فطيرنا لنا منامن اب قصال سمون بخالي زعبا ملسنا كنراخبنا نمساخون صنحنا انا برا مسكالكم دما مسارحتي في الساعه مبرات نيرنا سلام ማሉውን በቅድመት ማሉውን እንተዝነብር ኔሩ ኢልካ በዚህ አገር ላይ የተሳሳቱ ትርክቶች አሉ እንተ ህዝቢ ልማዓት ሰላም ከምጸና ዝኸሊሉ ካተሓበረ ለይኽእል ይዝብል መሪጹ ግን ኢትዮጵያን ማስቀጠል
የሁሉም ኢትዮጵያዊ ግዴታ አለበት። ትግራይ ጸገም ክፍታህ ከሎ ናዛ ሀገር ጸገሙን ይፍታህና ባልና ሚስት ሲጣሉ ሰላማዊ ኑሮን ለማስቀጠል ውይይት ይጠበቅባቸዋል። እንተንመራመር እንተንፈልጥ ንሐቂ ስትራይቭ እንተንገበር ጽቡቅ እዩ የዝብላአነ በነ በኩል እኔ ደስ ብሎኝ ተነስቼ ቆሜያለሁ ለሀገሬ ሲል ፖለቲካ ፓርቲያቱን ሲቪክ ማህበራቱን አውዝ ዕዝ ይለን ደጋፍት ኮይነን በውይይት መስተካከል በውይይት አቅጣጫ ማስቀመጥ ጸገም ዘሎ ሰብ ከአማኻሪ እንተደለ አማኻሪ እንተኾዶስ እንታይ ይኸውን እነኛን ቁጭ ብለን በወንበር ዙሪያ በሀገራዊ ምክክር እቲ ምክክር ዕውት ንክኾን አንዱ ወገን ወይም ለአንዱ ፓርቲ የሚለቀቅ ምተው አይደለም ክልተ እዝን ተዋብና አጽቢና ክንሰምዕና ተደጋግፈን አገራችን ለማሳለፍ ዝግጁ ነን። ሕቶታቱ ልዶልዮም ባህግታቱን አለማዕት ባህግታቱን ፖለቲካ ባህግታቱ ለሐተሉ እዩ ስንወያይ ብዙ ችግሮችን መፍታት እንችላለን። ህዝብ ትግራይ ኢትዮጵያዊነቱ ዘየሐሰስ መሆኑ ባለችን ሀገር ውስጥ ተመካክረን ሐሳብ ለሐሳብ ተለዋውጠን መፍትሄ ማምጣት የሚችለው ስንወያይ ንሐቅስ እስካብ ዝኽየድ መንገዲ እንተንኸይድ እንተዘይንህከይ ጽቡቕ እዩ ዝዛረብ ሰብ እንተልዩ ዝሰምዕ ሰብ እንተልዩ መስማዕን ምዝራብ ንኽእል እንድሕር ኮይና ምሕሳብ ንኽእል እንድሕር ኮይና እዚኦም ናይ ስምዒት ሕዋታት ዘይንጥቀመሎም ንምንታይ ኢድና ንእግርና ጥራሕ ንጥቀም ንምንታይ እዩ ሃገራዊ ምክክር ድልዩ ልብን መጀመርያ እንድሕር ዳኣ ተረዲእና ኮይኑ ንመኻኸረው ዙርያ ጠረጴዛ ልብል ህዚ ምናልባት ካብ ሰይጣን ወፃኢ እንብልብል ክልየውሉ ይብላል ካብቲ ዝተለመደ ሓሳብ ውፅእ ዝበለ ሓሳብ ዘለዓለ ካብቲ ዝተለመደ ኣኻይዳ ንመይኑ ምኻር ዝጀመረ ኩሉ ባንዳ እናተባሃለ ዝመፀሉ ኩነታት ኣሎ ካብ ናይ ኩናት ዝወለዶ ጅግንነት ወፂና ሰላም ትምህርቲ ጥዕና ዲፕሎማሲ ልምዓት ብምፍጣር ጀጋኑ ንሽልመሉ ኩነታት ክፍጠር ይኽእል ኣሎ ካብ ስምዒት ክንወፅእ ኣለና ካብ ቂምታ ክንወፅእ ኣለና ካብቲ ማለት ጥንካሬና ንወስድ ሕሉፍና ድማ ጊጋና ንዕርም መጻእ ከዓ ሓይርና ልሎም እንደተቐጻለ ለሎ ወለደን ክንሰርሕ ይግብአና ማለት እዩ ብሔራዊ ምክክር ኮሚሽን ዋና ታርጌቱ ኣብዛ ዓዲ ብዝሰኸነ ኣግባብ ህዝቢ ሰበሱ ተደማሚፁ ምኽሪ ሂቡ ሓሳቡ ገሊፁ ናይ ካልኦት ሓሳቡ ሰሚዑ ንኩሉ ዝጠቅም ነገር ናይ ሓባር ምግባር እዩ ተወሳኒ ኣብ መዝሙር ይንስማዕማዕ ያብሩስ ኣብ መከላከያ ሰራዊት ይንስማዕማዕ ኣብ ሃገራዊ ባንዴራ ይንስማዕማዕ ኣብ ታሪክ ላይ ይንስማዕማዕ ጽዋይ ኢና መጺና ዘላቂ ናይ ሃገራዊ ሓድነት ኣብ ብሔራዊ ጉዳያት ካሕበርካት ትመያየጠሉን ትውስነሉን ንመንግስቲ ኣንፈታት ተቐርበሉን ምኽሪ ተቐርበሉን ናይ ቀጻሊ ናይ ኢትዮጵያ ዲሞክራሲያዊ ምዕባለ እውን ንምርጋጽ ዓብይ መገሲ ዝኾነ ትካል ሃገርካ እንድሕር ዳኣ ትሸይጥ ኮይንካ ሃገርካ እንድሕር ዳኣ ናብ ሕምስምስ ክትኣቲ እንድሕር ዳኣ ትደሊ ኮይንካ ብደውካ እንዳሃለኻ ሬሳ ምዃን ማለት